ہما زمانگا ایوکی بیتا۔ دور دورا بے تواری ءِ داراہے بیتا۔ انسان ہما زمانگا ہم شوہازی ءِ تہا بیتگ۔ شوہاز وتی ہمدروری ءِ، شوہاز انچیں کسے ءِ کہ آئی ءِ تہنائی ءِ تہاری ءَ را روچے بہ بکشائیت۔ وہد گوزان بیتا۔ انسان ءَ وتی ہمگونگے دچار کپتگ و اے لڑ مزن بیان بیتا۔ تہنائی و ہلاس بیتا، بلے ابیتکی بے تاہیری ودتگ۔ ہمے جاوراں انسان بے ہاٹیگ و بے اوست کتگ۔ روچ و شپ گوزان بیتگاں و اتکگ یک شوکیں روچے گوں شوکیں توجیلے ءَ۔ آ توجیل ءِ نام بیتگ کسہ۔ کسہ ءَ درائیں ہورکیں پراہگ پر کتگاں۔ ہاٹیگ اتکگ، جوہر اتکگ، ہوش اتکگ و مردمگری اتکگ۔ کسہ ءَ زند ءِ بے رنگی ءَ را رنگے داتگ و مردم شات کتگ انت۔ مئے واہگ انت بلوچی گیدی کسہاں گونڈیں زہگاں سر بکنیں و آہانی تہا کسہ گوشی ءِ ازم ءِ تومار ءَ کشگ ءِ جہد بکنیں۔ بیا رویں زر ءِ دامن ءَ آبادیں شہر سربندن ءِ دی کوئسٹ وانگجاہ ءَ و کسہ ءَ چہ ہمودا بندات کنیں۔ وش اتکے دوستیں چاروکاں، من زرخان داد و منی دیوان بیا کسہ ءَ کاریں۔ دوستاں، انچوش کہ ما شمارا باز ودار پرماتا، نوں شمارا گیشتر ودار نہ پرمائیں، بیا وتی دیوان ءَ بندات کنیں۔ منی نام ظفر، ما کلاس 5 ءَ وانگ ءَ آں۔ من شمئے دیما یک کسہ ءَ کاراں۔ کسہ ہمیش انت، یک مردکے بی، روگا بی جنگل ءَ، گندی یک آسے، آسے توکا مارے سوچگ ءَ۔ مردکا زیری لٹے، آسے توکا راہ دنتے، مارا زیری کشی، مار درکپگا بی، جنتے ڈنگے جنگا لگی، سی من تئی من نیکی کو، نیکی بدل نیکی، تو نوں بدی کنگے۔ شی بوریں دریائے کرا جست کنے، روان دریائے کرا، دریائے روشن نیکی بدل نیکی یا بدی ہے۔ شی بنند بچار، یک مردکے کہ وزوگے گل گل جان آپ ور، روگ ٹیما جان توک دریائے، دریائے شی نیکی بدل بدی ہے۔ شی شی یل دے بر دگہ کے جست کنے۔ روان درچکے کرا، درچکے گوشن نیکی بدل نیکی بدی ہے۔ درچک گوشی بنند بچارے، ننداں۔ یک مردک شوانگے کیت، شوانگ گوشی، شوانگ زیری پوٹاں وارتیں، درچکے چیرا وپسی۔ اور روگ ٹیم زیری درچکے تالاں گڈی رو بارتے گوں تی لوگا۔ گوشی ایشی ءَ یل دے، روبا ءِ کرا رواں، روبا گوشی، روبا ءَ را گوشاں، ایشی نیکی بدل نیکی ایں بدی ایں۔ پر روبا گوشی من اے وڑ نزاناں، ہما وڑ بیت ہما وڑ بکن، اے زیراں پدا آسے روک کناں، مارا مان کناں۔ مردک ءَ زیر لٹ ءَ زیرگا بی، آس توکا مان کنگا بی۔ ایشی مکان، روبا ایشی مکان چو نیکی بدل بدی ایں، تو نیکی کنگا چیا؟ ایشی آ تو راست گو، روگا باں۔ روبا وتی راہ ءَ رو، اے مردک وتی راہ ءَ رو، یک شکاری کہ شکاری گوشی، شکاری گوشی روبا موبا تو نہ ایتا، ایشی آ یکے دیتا روگا بیتا۔ ایشی شریں روتیں روبا ءَ را جناں تیرے، روبا مرگا بی، ایشی نیکی بدل واقعی بدی ایں۔ منی نام کمبر، من کلاس 5 ءَ وانگا آں، من بھی کسہ ءَ کاراں۔ منی کسہ ءِ نام لالچ۔ بادشاہ، یک بادشاہے بی، بادشاہ ءَ یک چکے بی، بادشاہ شپ، بادشاہ گوشی منی کرا دنیا ءِ سور بہ باں۔ بادشاہ شپ ءَ وپسی، واب ءِ توکا یک پری یے کیتیں، پری گوشی تو چے لوٹ ئے؟ بادشاہ گوشی من ہرچی دست پر بکناں سورے بہ بلی۔ بادشاہ صبح پاد کئے رو پردہ ءَ دست پر کن، پردہ سورے بلی۔ رو ٹیبل ءَ دست پر کن، ٹیبل سورے بلی۔ رو ورگ ءَ دست پر کن، ورگ سور بلاں۔ رو بے حال کنی چک ءَ وتی دست پر کن، چک ءَ سورے بلی۔ بادشاہ گریوی، گریوی، آخر پری کیت، پری گوشی، بادشاہ گوشی، من چک سور نہ لوٹاں، منی چکا شر کن۔ پری گوشی، برو باغ ءِ توکا یک آپے ہستیں، آپ ءِ سرا چکا شود، اچی سور بلائینتا، ہما شود۔ اے کسہ ءِ مور مراد اشی لالچ مکن۔ نی من یک کسہ ء شمئے دیما کاراں۔ شما وتی کسہ آورتاں، نوں منی باریگیں۔ منی کسہ یک بی گانڈوے و یک بی اشترے۔ گانڈو ء شما توکا کئے زانتیں؟ تو بگشے۔ بالکل، شاباش۔ او نی منی قصہ ای وڑا شروع بیتیں کہ یک بی جنگلے۔ جنگل ءَ کم و آدیم ترا یک بی کوہے۔ کوہ ءِ دیما یک کسانیں گورمے بیتیں۔ گورما شم توکا نی کئے زانتیں؟ گورم چی اشاں؟ آ دگہ گورمی من زانت، تو ہمے گورمے نام ءَ گرے، بیا من ترا اشاں گورم چیا اشنتیں۔ گورم ہما آپا گوشنتیں، چونایا آپے، بلے ہما آپ کہ کورے پد یک جاہے کہ وہدے داریتیں کہ ہمودا کوہے بنا بیتیں یا انچیں پچیں وڈے سرا یا کہ کنڈے ہما بیتیں، ہما کنڈ توکا وہدے کہ آپے داری، گڑا ہمائیا گورم گوشنتیں۔ و نی منی قصہ ای وڑا بندات بیتیں کہ یک اشترے ہم روچ ہمے گورما روتیں آپ ورگا۔ یک روچے اشتر رو ہمے گورما وہدے آپ ورگا، ساریا چی ہمے گورم توکا یک گانڈوے بیتیں۔ گڑا وہدے کہ اشتر آپ ورگا بی، گانڈو اشتر پادا گی۔ اشتر پادا کہ گی، اشتر چاری منی پاد چیزے گپتا۔ گڑا گانڈو گوشی، پہ ہدائیگی واجہ اشتر، منا چہ ادا بکش کہ ای گورم آپ ختم بیگیں و من مراں۔ چونکہ تو زانے من بغیر آپا زندگ بوت نہ کناں۔ گڑا اشتر گوشی، اناں، من ترا نہ براں۔ من ترا ادا چی بڈا بکناں و ببراں یک دگہ نیمگے، اودا تو منا بورے۔ گڑا گانڈو گوشی، اناں، من ترا نہ وراں و تو من ادا چی ببر۔ اشتر نہ منی۔ اشتر کہ نہ منی، گڑا گانڈو گوشیتے کہ من ترا اشترانی سردار کتا۔ من گوشتا تو اشترانی سردار ئے و تو پدا منی کرا ترسگ ئے؟ بلے ہیر، من تئی گوما وعدہ کناں کہ تو من ادا چی بزیرے و ببرے، یک دیرسریں کور یا کوری توکا ببرے، من ترا ہچ وڑیں نقصان و ہچ وڑا ترا نہ وراں۔ گڑا اشتر نہ منی۔ اشتر کہ نہ منی، گڑا گانڈو اشترے تعریف کنگا لگی۔ تو چوشیں شوقین یے، تی بارگیں گردنا بچار، تی بارگیں پاداں بچار، تی شوقیں چماں بچار۔ اشتر نی دیم وتی چو ما آزمانا کتا کہ منی تعریف بیگیں۔ یکی کہ تعریف بی گڑا مردم خوش بیتے نا، ای بھی ہمے وڑا گلا کہ منی تعریفا کنگیں گانڈو۔ گڑا اشترا گو کہ تو انچو گپ جنے، بری ترا براں۔ گانڈو اشترے بڈا سوار بیت تو دیم پہ کجا؟ کور نیمگا۔ کور نیمگا کہ راجگ بیتاں، اشتر گپ جنانے و گانڈو بھی گپ جنانے اشترے بڈے سرا نی روگیاں۔ رواں، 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 دیر نی کور کہ نزدیک بی، چو ظاہر بی، گڑا اشتر گانڈو ءَ گوشی کہ نی ایرا کور آں ایں، تو برو کورا، چونکہ من زی دگوڑیں کائی وارتا، منی لاپ چو کمو شوق شوق نے، من رواں چو آپ دستیا۔ گڑا گانڈو گوشی، تو اودا چی منا بڈا کو تو آورت نی ادا منا کور شی ظاہر تو منا دا دور دیا۔ اشتر شی آو تو ہمیدا ایرا برو۔ گانڈو گوشی، مردم، ینکہ مردم گوں چو نہ کنتیں۔ نیمراہ کس کسا نہ دروی۔ تو منا نیمراہ دروگا ئے و پدا تئی نیکی ءَ بچار، تو وتی نیکی ءَ سجینا ہمیدا ضائع کنگا ئے۔ چش مکن۔ نی تو ادا تا منا آرتا، نی منا اودا بر۔ اشتر نہ منی۔ اشتر کہ نہ منی، گڑا گانڈو ءَ چارت، ای دگہ وڑ کنگا ایں۔ نی شہ چون بکناں کہ منا ادا چی آپا ببارتے، بزاں گانڈو ءِ نیت ہراب ایں اشتر ءِ واسطہ۔ وہدے کہ گانڈو ءَ سوچ کت کہ شی من چی بگوشاں، گوشتے، او، مئے پیرین ءَ راست گوشتا، ہر چیزے کہ قد ہمینچو مستر بی، گڑا آئی عقل آئی پاد چیرا بیتیں۔ گڑا اشتر ءِ دماغ بیتا ہراب۔ اشتر ءِ کہ دماغ ہراب بیتا، گڑا اشتر ءَ چو چارت گانڈو ءَ را۔ گوشتے، تو کہ اے گپ جتا، بیا ترا براں۔ اشتر تچان بیت، اشتر نی تچگیں، اشتر تچگیں، گانڈو نی بڈ سرا ٹپ وران گا اشترے گا۔ نی رو، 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 تا آپ کہ نزدیک بی، آپ توکا ہیر کے۔ اشتر کہ ہیر کے آپا تا کونڈی آپا رو۔ چہ ہیرانی من بڈ سرا چی۔ گانڈو چارت، ہاں، نی موقع ایں۔ گانڈو واہ جمپے آپ ءِ توکا گئے اشتر پادا۔ پدا اشتر پادا گیتے۔ اشتر شی، ہاں، نی تو منی پاد چیا گپتا؟ اشی نی تی روگ نی، نی ترا من وراں۔ اشتر شی، من ترا اودا چی بڈا کو تو آورت ادا، نی تو منا ورے؟ گوشی، تو مرے زندگ بے، ترا من وراں۔ اشتر پریات کاں، کوکار کاں، گری، بابا منا مور، من تی واسطہ نیکی کتا، ترا اودا چی بڈا کتا و آورتا ادا، نی تو منا ورئے؟ گوشی، من ترا وراں۔ گڑا اشتر باز پریات کو، گریوگا ایں نی اشتر۔ کشا یک درچکے اوشتاتا، اشانی گپاں گوشدارگا ایں۔ گڑا گانڈو ءَ گو، شریں، مئے پیسلہ ءَ درچک کنتیں۔ ہرچی درچک بگوشی، من ہما وڑا کناں۔ گڑا اشتر ءَ گو، شریں۔ اشتر ساری ءَ گوشگا کہ من زی ہرابیں کاہے وارتا، منی لاپ ہرابیں، بزاں ہمے درچکی وارتا زیکی۔ درچکاں اوں زار دلایاں کہ اشتر ءَ زی منی سجہیں ٹال، منی شاہ دروہ وارتگاں۔ نی مرچی اشتر مری، اشتر ءَ مرچی من گانڈو دستا کوشاریناں۔ گڑا گانڈو اشتر ءَ، درچکا گوشی کہ تو چی گوشئے، تو چی فیصلہ دئے؟ گوشی، تو باید اشتر ءَ بورئے۔ اشتر ءَ ور، اشتر ءَ ہرچی کنئے، اشتر ءَ بور۔ نی اشتر پدا کوکارا لگی، گریوگا لگی، بابا پہ خدائیگی منا مور، منا چیا ورئے؟ منا مپت خدا ورئے؟ منا مور کہ من نیکی کتا تئی واسطہ۔ گڑا اناگا درچک ءِ پشتا چی ملا روبا در کئیت۔ ملا روبا کئے زان؟ ملا روبا شما درست زانے، اردو ءَ لومڑی گوشنتے۔ نی شما زانتے؟ چالاکیں، سکیں چالاکیں و شاتر دماغیں چیزیا۔ گڑا اشترا گو کہ مئے پیسلہ ءَ ملا روبا ہرچی گوشی منا قبول ایں، سر و چما ملا روبا ءِ پیسلہ۔ گڑا ملا روبا توار کناں کہ بیا نزدیکا۔ ملا روبا سنٹا آدیما کا ابری وتی۔ ملا روبا عزت دیگ بیگے کہ تو عزت دے ابری وترا پونزا پونز کن۔ گڑا ملا روبا ہات نزدیکا، ہاں، چہ قصہ ای؟ ملا روبا ای گپ کہ جا اشترا چارت، ایشی بھی نیت دے گوڑے۔ گڑا اشترا درائیں قصہ پدا گوشتاں، سجیں قصہ سرا چی بندات کو کہ چو چو ما گانڈو اودا گورمیا چی کشتا و آرتا ادا مزنیں کوری تہا۔ نی ای گوشی ترا ما وراں۔ نی ملا روبا ءَ وتی ذہن ءِ توکا سوچت کہ مرچی اشتر من ءَ گانڈو دستا چی بچارینگی ایں۔ ساری ءَ ما بازیں کار و کرتوت کتا، بلے مرچی ہرچی بھی اشتر ءَ من ادا چی بچاریناں گانڈو دستا چی۔ گڑا گوشتی کہ اے نہاری گانڈو تو پہ بڈ کتا اودا چی آورتا؟ ملا روبا ءَ گو۔ اشترا گو، او، اے ما اودا چی بڈا کتا، منی بڈ انگا دردیں، گانڈو منی بڈ سرا سوار بیتا، ما ہمودا چی بڈا کتا و آورتا ادا۔ نی ملا روبا گو، منا یقین نہ کن با۔ چی ترا یقین نہ کن، گڑا ما چی بکنیں کہ ترا یقین کنتے؟ شما چو کنے، پدا اے اشترا وتی، اے اشتر گانڈو وتی بڈ سرا سوار بکن تو پدا ببارتے۔ اشتر بیچارگ سادہ یا۔ گڑا اشترا گو، شریں، تو کہ اے گپا جنے، ایشی بعد تو مئے فیصلہ کنے، گڑا شریں، گانڈو پدا کنا بڈا۔ گانڈو پدا اشترے بڈا بیت تو پدا روگا لگتا ہما گورمے نیمگا۔ اشتریں ملا روبائیں و گانڈو پدا اشترے بڈا سواریں، ملا ملانے گانڈو سر ما پدا برزانے کہ پدا ما اشترے بڈا سواراں۔ آ چو نزان کہ ملا روبا ایشی قصہ خراب کنگئیں۔ گڑا وہدے کہ راہ نیم رست، چارتی کور بھی نی گوستا، آ گورم بھی دیریں، نی راہ بیچیں پورا۔ وہدے کہ بیچ رست، گڑا ملا روبا را اشترا گو کہ سرا جال کن۔ آئی وتی سر جال کو، گوشتی، بے عقل، ترا عقل مان نیے زانا؟ موقع ہمیشے وتا چنڈگی بدے، بلے کپی زمینا، من تو دوئیں تچیں۔ وہدے کہ اشترا ای گپ اشکو، اشترا وارت دو ترامپلکی۔ چست بیت اے نیما، چست بیت آ نیما، گانڈو ہمودا ما زمین ء میار بیت۔ درا، اے کہ زمین ء سرا کپت، گڑا اشترا وتی پاد جتا تو کہ بتچ کہ نہ تچ۔ اے نیما ملا روبا و آ نیما اشتر، اشانی دنز شما نئیتا، اچو گار بیتا۔ نی منی قصہ ہمدا چی بیت آسر۔ و منی قصہ ء مول مراد ہمیشیں کہ یکے پہ یکے ء بدی لوٹیت، سجناں چی ساری رکگ ء کوشش بکنے، جہد بکنے۔ اگاں شما رکت نہ کو، گڑا اے گپ ء یاد بدارے کہ بدی ء ہر مدام مز بدی بیتیں۔